Assalamu alaikum, j'espère que vous vous portez bien. Alors aujourd'hui, je vous retrouve avec une nouvelle vidéo. Donc, vidéo de je vais vous parler mes favoris du moment. Je vais vous parler des favoris de Charmouine ou la Hajj. Je vais vous parler des favoris de Khatran du Bacha. Donc ça fait un bail match donc fama hadit tlamitom manish nahki ala les produits li ajbini lkol fard la vidéo li ma khassemch tqol basha bach nhaoul nqasem les vidéos inchallah ali peut-être ba3 jamati lkhrin ghadna lkom vidéo okhra bref donc qbel ma nbda nhki lkom ala yani les favoris tiaou ala hajat li ajbini juste nhab nhal une petite parenthèse راني جيساي دتر لا بلوس اوبجيكتيف بوسيبل نحب نكون معاكم ديما صادقه ما نحبش مثلا اذا كان يجيني دي برودوي بلاش ولا حاجه نقول لكم راهي حاجه باهيه وهي حاجه غايبه وهي حاجه خايبه لأ انا هنا باش نحكي لكم على دي برودوي سواء انا شريتهم وحدي نحب نحكي لكم عليهم سواء جاوني كادو نحكي لكم عليهم بصراحه زيده دونك جوست حبيت نحل بارونتيز هذيا دونك فوالا دونك جاري دو بارلي Je vais commencer par mon premier favori et c'est le fond de teint, L'Oréal, le teint à corps parfait, il se présente comme ça, donc packaging interne sous forme d'une pompe. J'adore les packaging, il y a car la chatte en et les matières à la fiosto. Ma famille, je contacte bien ou bien le donc ma famille, je rabre d'autres la haja. J'ai même hacké le fond de teint. Déjà, quand le canard dit le Healthy Mix de chez Bourjois, au temps où j'ai la teinte beige doré. مسي فوق على مستعمل فيه في الليفات والزوكازيون يعجبني على الاخر على خاطر الكاموف لي روجور لي زامبيرفيكسيون ساعات كي نستعمل ما نستعملش مع اونتي سير مي باش نحكي لكم على اونتي سير نتاع نستعمل فيه ديما تيكستور نتاعو الي تري فين الروندو نتاعو ناتوريل هكا علاش يعجبني على الاخر على الاخر على الاخر لي ديسپونيبل بارتو وين في فادال في كيسز في شو اسمه هما لي بارفومري في لي ميزون دو كوافور بارتو حاجه اخرى باهيه فيه اللي هو في اس بي اف Je crois 17, donc fille protection solaire, donc un petit temps lourd qui s'est blayé. Bon, elle a un petit peu de temps, je vais prendre le temps, je vais prendre le temps. Écran à m'aider à l'acheter, le SPF était en biche, je croyais. Vous dites, la pompe elle délivre pile poil ce qu'il faut, il y a un petit hack à faire, une petite matière, je suis soit basse, je suis choisie, une qualité basse, je suis choisie. Une bonne quantité, quelques minutes, je vais faire 30 minutes. Voilà. Ensuite, un autre favori, et c'est l'anti-serum Healthy Mix de chez Bourjois. Il se présente comme ça. Tube, qui m'a hacké, Sraïluna. J'ai la teinte 52 éclat médium, médium radiance. Donc, n'est-ce pas, magnifique, colium. La texture interne est très épaisse, du coup ça rate qui n'ont retourne pas de bâche. N'est-ce pas un qui me font de temps dans le biologie Quand j'ai besoin de chargage, je vous fais ça. Je chargage une matière qui est sinon tu te fais le dernier. Tu as il file dans les réduits, mouche bâche, choyé, mais col. Bon, elle a j'ai la peau grasse, choyé, il y a juste à peine à choyé. Elle m'a dit, mais n'est-ce pas un bas de poudre, kiff kiff, il est disponible, lui, une fille fatale qui se partout. Je vais vous parler de la poudre compacte, donc c'est le Clear Smooth All-in-One, fait SPF 25, texture elle est soyeuse, c'est un fait colium. Déjà, je l'ai dit massif, déjà édité une fois, j'ai dit une fois que c'est un peu de temps, on parle de Kim Shina, c'est une rencontre spéciale blogueuse, on a quelques produits firmes. Poudre heavy, mais peut-être bien, il y a peut-être un débat sur des favoris, parce que je vais dire que je vais dire. Donc, c'est en fait que l'yum, la texture en terre, elle est soyeuse, qui m'a dit comme tu as dit que tu as dit juste par la forme, tu as dit que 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 tu as رخيصة على الاخر وفيها الحاجة الباهية الأخرى فيها أن غرو ميغوار منزلوش نوريلكم هكا خاطر سينو باش يجيها لكم بالضبط الحاجة اللي تعجبني فيها زادا منسحقش لازم معايا مرايا فوالا حاجة أخرى نحبها ونموت عليها وعجبتني هي لو كابوكي دو شي ألف إل سو بريزونت كوم سا سيت أن غرو بانسو فيه دونك إلي تخي دونس بون قشر شوية على خاطر برشا شوية على خاطر نستعمل فيه كل يوم ونغسل فيه مرتين في الجمعة ولا مرة في الجمعة كل مرة كيفاش شريتو من الصيف يعجبني على الاخر على خاطر ساعة إلي تخي دونس كيما قلت لكم وحاجة أخرى إلي تخاف بيان لا ماتيير كي نحطو يعني نستعملو هو ما نستعملش لوبيت أنا اللي تبدا موجودة في لي بودر كومباكت وكل فما كلوبيت هذيك كليبونج ما نستعملهاش نستعمل ديما البانسو نحسو يفرق الماتيير يعني تبدا اوموجين في وجهي مش بلايص معموله فيها الماتيير وبلايص مش معموله فيها شنو اخر
ما صايبش الحبار نتاعو il perd pas ses poils تحفون على الاخر مي جوست كي نجي نغسلو ديما حاولوا كي تجي تغسلوا لي باسيون نتاعكم اغسلوهم بماء بارد خاطر كي تغسلوهم بماء سخون ينجم الكل اللي فيهم يذوب ولا حاجه الحاجه اللي ما عجبتنيش فيه مش ما عجبتنيش كي نجي نغسلو الماء يحل في الوسط هكايا ديما نحاول نشيحو في الشمس شويه مش برشا ولا يعني اليرغيب يعني مش نديش اكسبوزي برشا للشمس خاطر نخاف على الكل اللي موجود في وسطو سي دو لا جام ستوديو ماش كان نقول لكم دونك فوالا نوريكم ان فراجو سو بريزونت كوم سا بلوش سي لو سان تاتش بلوشر بلوشر بيرز دو شي فيبو سو بريزونت كوم سا متعني البلوش هذايا خاطر اي تري بيغمونتي اول مره نستعمل بلوش بلوش ان بيرل اللي تري بيغمونتي في دي ميكرو بايت انا مش مستانسه نستعمل لي هكا لي بلوش اللي تفير دي بايت في سير لايه بدي نستعمل في كل يوم على خاطر لي في نتاعو ناتشورال مش تحس روحك يعني حاطه هكا بلاك من اللي حمرا وبلاك من اللي حمرا بالعكس فما هدايا وفما فما هكا روز وكل فما مارون ابارامون لو نيميرو اللي عندي انا 09066 تحطيكم لي ريفيرونس الكل en barre d'infos, tu trouves dans Kisses, mais tu vas te faire tu trouves dans Kisses sur les parfumeries, et bien les produits Vivo ou كل يوم قبل نستعمل في عندي باش نعمل اكونت وقتها وقت اللي مشيت لرونكونتر سبيسيال بلوغوز اللي عملوها وقت اللي عطاوني البرودوي شو اسمها هي البودر عطاونا هذي عطاونا كيلكو برودوي نستعمل فيه من وقتها كل يوم وابارامون باش يزيد يشدني اكثر وقت على خاطر تلمون اللي بيغمونتي ما نعملش باش على البانسو جوست نهز شويه بركة ونعمل نستعملو اما الحاجه الخايبه فيه اللي هو كي نجي نستعمل نبدا ندور هكا في الباسو باش ناخذ الماتيغ تتنطر لي ساعات دي بيغ ولا حاجه نبدا نجري وراهم في الدار هذه هي الحاجه الوحيده مي ابار سا الي جوست مانيفيك باش نحكي لكم على روج ا ليفغ دونك دو شي اليغون اللي سو بريزونت كوم سا سي ان روج ا ليفغ مات الكولور نتاعو سي اون سورت دو روج بريك مي لا على اورانجي الي جوست مانيفيك انا جادور لي روج ا ليفغ اللي يبداو مات ما نحبش يبداو هكا كريمو كل ديما جو بريفير لي روج ا ليفغ اللي يبداو هكايا مي الحاجه الخايبه فيه هذايا اللي كي نستعملو لازم قبل نعمل بوم على ليفغ سينو يعمل لي قشره في فمي تو باش نحكيلكم على برودوي نموت عليه على الاخر وفي خاطرو في اللي هو شامبوان اكسبريس سان زو de chez Sephora, il se présente comme ça. La DFI 75 ml. Chez Lidzou, je vois que tu as même page Makiko Tunisie. Donc, خديت وقتها بسبعة آلاف بدا هذي خديت زوز وقعدت نستعمل فيهم وعرفت كل مرة نبدا بشوية نستعمل مستعملش برشا خاطر كيو فيلي مع لازمني عاود تشوفني مش نشري يعجبني على الاخر على خاطر نهار الثالث كي يبدا شعري زايد بون وانا شعري ديما يقعد نهارين بعد زايد لي دونك نهار الثالث كي زايد جوست نعملهاش عندي توتو وريتهولكم نهاري في الجازو يجي ويمي استعملت وريتكم كيفاش نحط على نفشفش على البلايص نحسهم مزايدين بعد نفركو هكا بشويه يولي عندي فولو دونك ما نستحقش باش نعاود ندوش نهار في نهار الثالث ما نستحقش نعاود ندوش مي يشد لي كان نهار ساعات كي نعاود نعمل مره اخرى يشد لي نهار اخر دونك ديما نستعملو في نهار الثالث كي نحس شعري على الاخر زايد دونك هذه اخر حاجه مكياج نحكي لكم عليها الماسكارا دي شي بورجوال سو بريزونت كوم سا نموت عليه الماسكارا هذي على خاطر البيريود الاخر ما عادش عندي باش نستعمل اي لاينر نستعمل فيه هو البيريود كي نمشي عندي الكل نستعمل فيه هو يعمل لي ان افي فوسيل نحس شوي في لي روكوربي يسيبار لي سيل ما يعملش ان افي باكي باغ كونتخ فما استعملت لوريال ما عجبنيش كيما هذايا خاطر هذايا نحسو الى لونج لي سيل على الاخر والاخر يرزنوا لي سيل ويهبطوا ما همش نفس لي فيه عتيو دونك فوالا باش نحكي لكم توا على برودوي اول مره نستعمل لي برودوي نستعمل لي برودوي ايف روشي جو سوي اموروز بيان لي كريم هذايا سي اون كريم بور لي مان دو شي ايف روشي هذايا وقت اللي عملت سواب مع عمال بلوك دو تويتين حطيت لي في سواب فرحانه بها على الاخر داك الكريم هذايا ريحتها ياسر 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 بنينه ريحتها كيما ريحه الحلوى بالضبط نتاع فخوي روج اللي يبدا المطعم نتاعهم فخوي روج الحاجه الباهية الاخرى اللي عجبتني فيها اللي التكسور نتاعها ماهيش ايبيس حتى طرف فين يعني اللي تجين في ساعه ما تشربها اللي في ساعه ما تشربها ما تقعدش يدك تتلبط ياسر ياسر تحفونه كان لقيتوها خاطر انا مشيت للجايه وكخفوق وقتها قعدت نلوج عليها يعني كان باش نحكي لكم عليها في الفابوري باش نقول لكم موجوده ما لقيتهاش ظهر لي لقيت جادو شويه ما لقيتهاش معاها البوم ليف البوم ليف مازلت ما استعملتوش برشا اما هي اللي جوست مانيفيك بالحق اذا كان ما عرفش شريوها طول خاطر ياسر الدنيا دونك فوالا تو باش نحكيكم على سيروم دو شي اوريتام اي سو بريزونت كوم سا دونك فيه قداش السيروم هذايا فيه 30 ملل
قبل كنت كي نستعمل سيروم ونقول ما عنده حتى نفع معايا من كي نستعمل كيبي كيبلاش اما هذاك كي نستعمله شعري لي بوينت نتاع شعري ما يبداوش ظاهرين لي هما شائحين خاطر كي الصبغه القديمه كل التو نعاني فيها ديجا وشعري قاعد يشيح وكل كي نستعمله ما يظهرش شعري شايح حتى طرف ما يبداوش كترشيق ظاهر قبل كنت كي نستعمل سيروم على شعري الفوق على غاسيني زيت هذا بالعكس ما زيت لي حتى طرف شعري يبدا سوبر مش نورمال نحس كلك تقصقيس كل فات قصقيس كي نحبوا تشيروا سيروم نصحكم بيه على الاخر انا عجبني مش نورمال اما نستعملوا كان كي يبدا شعري مبلول كي يبدا شعري شيح نحسهم يعمل لي حتى شيء ديما كي يبدا شعري مش مبلول يبدا مندي شويه الحاجه اللي قبل الاخر باش نحكي لكم عليها هي دي بير دو بوتي شيتهم من توسكاني تحطكم اللي نتاعو برضه فوق شيتو مقتني عملوا موان 70% حاجه كيما هكا نرجس هي دو مون جورنال باتريز انتيمي اللي قالت لي دوني راه عاملين سولد وقتها ديجا خديتو 50 دينار كانوا ب 110 خديتو ب 50 جلد مقلوب ياسر تحفون بوانتو شويه في دي كلو ستيل هكا نتاع الويست ياسر تحفون بلو نوي الي جوست مانيفيك عجبتني على الاخر لبستها برشا على بيتهم الكل بيريود هذي الاخر الكل وكان فيها هكا من قدام شويه كلها ماء وكل بوسكو انا ديما نمسح الكل بالشتاء نحى كلها ماء قاعد من تالي شويه من عشر كان تراو فيه تو باش نحكي لكم تو باش نحكي لكم على كوليي دونك كوليي اللي جاني كادو من عند تاج اسمها لو غامبوري جي ادوري لو كوليي خاطرو ياسر تحفون حسيت ستيل ستيل اخر وقت جابت لي انا اخترت دونك اخترت الكوليي هذايا حسيتو كيما ستيل فراعنه قبل دي فورم ريكتانغولير في دي ريكتانغل كيما تشوفوا كل ريكتانغل نوار اي بلون في الاكستريميتي نتاعو فانا دي ديامون اي جوست مانيفيك عجبني على الاخر وعملت دوبا ما شريته يعني مش دوبا ما شريته دوبا عطاتهولي سامحوني دونك عطاتهولي كادو دوبا ما عطاتهولي عملت عليه الباز ديجا محمر شحال الطرف لبستو فشتي ديما نلبس فيه ما عدباش ما خليتش كونتاكت بينو بين البول نتاعي خفت يعمل لي الرجي ولا حاجه اما نورمالمون نتاعي خاطر مش مستانس يعمل لي الرجي ما حمارش ما صار له حتى شيء تحفون على الاخر تحطوكم اليوم نتاعها الباج نتاعها اون باغ دانفو اخر حاجه باش نحكي لكم عليها هي مانوفيل بير دو لونيت سو بريزونت كوم سا نحبها على الاخر عجبتني مش نورمال شريتها عندي توا ظهر لي شهرين ولا ثلاثه بون ما عادش نعدل على الوقت خاطر الوقت قاعد يزيد مش نورمال عجبتني على الاخر برشا منكم عجبتهم كيما برشا منكم عجبتكمهمش انا عجبتني على الاخر خاطر حسيتها ستيل حسيتها اوريجينال على الاخر بارابور الاخرى انا شيتها خاطر الاخرى عفست عليها تفكر عليها في القاعه وقت عفست عليها دقيق دونك يبغى نتاعها مشاو القديمة كانوا مارون بدلهم يوليو نوار شيتها من عند اوبتيسيان موجود في شارع باريس وانتوما مشيو لشارع الحبيب بورقيبه جوست اون فاس اوتيل هنا اسمه بارادايس وقتها خديتها وقتها مشيت نتطفح باش نشوف كيفاش نصلح مرايتي القديمه وقتها هذاك بين الدرع عندي لي ديس وكل ما نجمش انا راه مغيب هنا سورتو كي نبدا نقرا الكل لوبتيسيون تاع القديم قال لي تحب لها لونيت باش تصلح مينيموم قداش قال لي شهر وقتها ولا الوغ كو طبت اكثر من شهر دونك مشيت له حابو يجيبوا لي وقتها اللي بغا لوريجينال نتاعها يا اخي قالت لها رجعت لي جديده دونك دخلت عجبتني هذا مش نورمال عجبتني على الاخر خاطر حسيتها هكا مبدله ياسر على الاخرى يعني ستيل اخر واللي بغا نتاعها كويفري ياسر ياسر تحفونه فوالا اوي باش نحكي لكم على سيري قاعده نتفرج فيها في الريد الاخر الكل هي ريفانش ما عرفتش نتصور برشا منكم راكم تتفرجوا فيها هبلتني هبلتني وضيعتني على قرايتي تعرف ما عندكمش فكره ساعات نوصل في النهار نتفرج على 6 ايبيزود تلمو ياسر هكا فيها سسبانس وكل دونك تو وصلت لسيزون 4 ومازلت يعني ما وفيتش ما نعرفش عاد هاني نستنى حتى لين توفى وليت نفرش في جوسيب جيرل دونك حتى لين يكملوا السيزون الاخرى على الكاد ما عادش توفى ولا مازلت دونك فوالا هذوما هما مي فابوري دو مومون قولوا لي نتوما ان كومونتير شنو لي فابوري نتاعكم شنو رايكم في لي برودوي نتاعي كان فما حاجه ملي عندي نتوما مش عجبتكم قولوا لي اذا كان عجبتكم قولوا لي زيدا دونك ميرسي دافوار ريغاردي لا فيديو نسيتش تعمل لي ان بتي جيم سان في بوكو بالحق سان في بوكو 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 بليزير دونك نعطيكم بوسه كبيره اي ا تري بيانتو باي باي تشاو